Foto Asî sunar. شابشان فرزامه حسن بخاطر خیر هاتن مالا حسن مال خالان خوا گلب خیر هاتن بخاطر مال خالان خوا حسام یکی دیاری گلی سامه هر بیشی گلب خیر به. شینا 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 دنیا ویرانه شینا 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 خملا صاحو که شینا شاباشا حسن فرزامه بخاطر خیرات را همه براتی گلب خیرات سرو من گوته حتی دیاری گلب سامه هر میشی بیست شاباشا حسن فرزامه بخاطر خیرات را همه مهمانا شاباشا سینان بخاطر چاپی بی گزامه هر میشی. سرمه هر بیشی شاباشا برزامه حسن که سخاطره چمه بگذابه شاباشا برزامه حسن که دیای سخاطره چمه بگذابه شاباشا برزامه حکی سخاطره چمه بگذابه حمید آقا رضا دامنی بیسا برزامه حکی سخاطره دیای سخاطره چمه بگذابه سخاطره حمید آقا حمید دارم هر بگی. آی آی داما سر خیره ترکیه آزادای داما داما سر خیره محمد آزادای لا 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 ترکیه آزادای لا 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 محمد آزادای. یه دست میشه من سوسو خوب باز. شاباشا برزامه حسین سخاطره چمه بگذابه شاباشا برزامه حسین سخاطره چمه بگذابه حمید آشیا شاباشا سعید. hatine. Mala Elî Bayfo, Mala Simayî, Malxwedanê Xwe Saraşê, Serê Minê Govendê, Xenatina Vî Kozavê Hemîd Haçiya. Her bijî. شباشا حسين بخاطر بابا حسن. کرم خانه نام گوبند بارکت. نام گوبند بارکت. بخاطر بابا خوشبو. هر بيجي. شباشا بن حسين بخاطر شباشا بن حميد هاشيا. هر بيجي بن شباشا بن حسين بخاطر شباشا شباشا علي بخاطر شباشا شباشا حسين علي بابي راشد بخاطر شباشا حميد هاشيا حبيبي بابا. هر بيجي خالي عبد الله بيجي بابي حسين. شباشا حمله علی بخاطر حمید هاشیا حمید بالا. شباشا بایزاده بخاطر حمید هاشیا حمید بالا. بایزاده بیگایی بخاطر اشیاما هر بجی بایزاده. شباشا بینای زبو خاطران برای خان سرحاتی که دیاری گلک صافی. زبو خاطر برای خان سرحات و زحمتیوی هر بیزی که دیاری گلک صافی هر بیزی. شباشا عزیز کیمیایی بخاطر صمیمی گلزامی. شباشا عزیز کیمیایی بخاطر حمید هاشیا. شباشا عزیز بخاطر صمیمی گلزامی. شباشا گلزامی حکیم بخاطر حمید هاشیا حمید بالا. شباشا همه حاجی بخاطر. شباشا. بخاطر حشية طلال بخاطر حشية مصراشية حشية مافيا من سنة بلا قمدي خير بشي. هذا جي Nava govendê. شاباشا عزیزت با خاطر ابراهیم هربیجی. Serhedînê axivî ji bo xatirê kêfxweşiya mala Mihemed. Mala Eliyê Mihemed. Serhedînê axivî ji bo xatirê mala Eliyê Mihemed kî diyarî gelek saxbî. Dîsa Serhedî ji bo xatirê mala Eliyê Mihemed kî diyarî gelek saxbî. Sero minê govendê kî diyarî gelek saxbî her bijî. Bijî. Dîsa Serhedînê axivî ji bo xatira sero minê govendê. Bo xatirê çavê bi kozavê kî diyarî gelek saxbî her bijî. Dîsa şobeşa Serhedînê axivî bo xatira sero minê govendê çavê bi kozavê kî diyarî gelek saxbî her bijî. Dîsa şobeşa Serhedî ji bo xatira rêza govendê hemîdkê her bijî. Dîsa şobeşa Serhedînê axivî bo xatira rêza govendê hemîdkê. Dîsa şobeşa Serhedînê axivî bo xatira çavê bi kozavê. Dîsa Serhedînê axivî bo xatira خير هاتنا ملا علي برفا سرحدني أخبي بخاطر خير هاتنا ملا علي برفا كلام خير بي لسه سرحدني أخبي بخاطر رضا قمند حمیدکی. لسه شباش سرحدني أخبي بخاطر چاپی بی هر بیشی. لسه سرحدني أخبي بخاطر چاپی بی کوزه یکی دیاری در حساب هر بیشی. بخاطر علی احمد محمد. احمد علی محمد دیاری در حساب هر بیشی. لسه بخاطر احمد علی محمد دیاری در حساب هر بیشی. ناو محمد بارک. شابش داشته شو خطرا شکل حدا آلمانیا. زده حدا آلمانیا جزیره رزوس راست کی دیاری با خطرا چاپی بی گذاوه همه مسافر همه داوچیا گرم خیلی. بیستا سرحدینا آقای با خطرا چاپی بی گذاوه با خطرا رضا گوبند حمید کی. سرحدینا آقای با خطرا همه داوچیا همه مسافر. بیستا سرحدینا آقای با خطرا رضا گوبند خیرات مال علی برقا. بیستا سرحدینا آقای با خطرا خیرات مال علی برقا. یعنی صاحب هر میشی. بیستا شاباشا سرحدینا آقای با خطرا همه داوچی و همه مسافرا. خیلی شاهی آوا هر میشی. بیستا سرحدینا آقای با خطرا رضا گوبند حمید کی. بیستا سرحدینا آقای با خطرا سر داواتی. بیستا سرحدینا آقای با خطرا چاپی بی کوزیبی هر میشی. كيف خوشي مرا علي محمد هر میشی. رضا گوبند حمیدکی. دیسا سرحدین آقای بخاطر سرومن داواتی. دیسا سرحدین آقای بخاطر حمید داواتی و حمید مسافرا. دیسا سرحدین آقای بخاطر چاقی بی گوزاوای. دیسا سرحدین آقای بخاطر حمید داواتی و حمید مسافرا. دیسا سرحدین آقای بخاطر سرومن داواتی حمیدکی. هر بیشی. شاباشا همه اسش بخاطر سرگوبندی همه داواتی و همه مسافرا. دیستا شاباشا حکی بخاطر سرحدین دمرتاش. دیستا حکی بخاطر سرحدین دمرتاش. سر گوبندی. دیستا بخاطر همه داواتی همه مسافرا. xwe pêşiya serê govendê berdin. Gelî birayê ezîz, kerema xwe serê govendê berdin. Şobaşa Cenk. يلا خير إدريس. Hey, بخاطر شباب كسامي بخاطر حميد اشياء حميد بابا شباشا. Herçî kerema xwe re perê wan winda bî bira werî ca me. Hinek pere winda bîne. Va cem genc kîne Hecî Êdîkî belki perê xwe mayê bêdîne. Şobeşa Devran ji bi xatira Kurdistanê kî diyarî Rêber li kî diyarî gelek samê her bijî. Nav deştede. Şobeşa بۆ خاترێ زۆبەتیا شیرین هەر بژی، کەیفا شیرین لێ هەر بژی. وەیلان من غەریبێ، وەیلان تە غەریبێ، وەیلان من غەریبێ، وەیلان تە غەریبێ، بێتاڵ و ناسیبێ خودە نەگێ کەس بخواییبێ، بێتاڵ و ناسیبێ خودە نەگێ کەس بخواییبێ. هەر بژی سەرۆنێ گۆمەندێ، هەر بژی، هەر بژی عومەر جان. بخاطر سردای که بیاری کنک صاحب هرمیزی. Ötemera pedey Ahay pede pede pedey Ötemera avaya pedey İşlici sergodan Aho. Her saat İmam Kudmeti Her saat piyanist Umut Hervici بخاطر دولة.